السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. مرحبا بكم في هذا البث المباشر وفي هذه الترجمة المباشرة لكتاب لونفون لماريا مونتيسوري، كتاب الطفل باللغة الفرنسية. طبعا كتاب الذي نشر في دار النشر دي كلي دو بغاوور. إذن في هذا البث المباشر سأحاول ترجمة مضامين المقدمة التي كتبت بواسطة جين فرانسواز هوتان، وأيضا شابتر بروميي بعنوان لا كيستيون سوسيال دو لونفون، المسألة الاجتماعية للطفل. إن شاء الله إذا يعني سمحت الظروف سوف أحاول أن أترجم في كل مرة أحد فصول الكتاب. إذا نبدأ بالمقدمة، بريفاس. إذا الكتاب هو عنوانه الطفل، ماريا مونتيسوري. إذا cet ouvrage, l'enfant peut étonner tant ce qui est exposé concerne l'ordinaire de la vie, tant ce qui est proposé est nouveau. إذا هذا الكتاب حسب المقدمة فيمكن أن يفاجئ لأن المعروض فيه هو يخص الحياة العادية، وأيضا أن المقترح فيه فهو جديد طبعا بالنظر إلى ذلك العصر الذي كتب فيه الكتاب. face à cet ordinaire auquel on ne réfléchit même plus، يعني طبعا عندما نقول أمور عادية ولكننا لا نفكر فيها. Mais ce livre peut en même temps rassurer car ce qui est dit est nouveau, certes, mais semble découler de soi comme une réponse adaptée aux situations concrètes dans lesquelles se trouvent les enfants d'aujourd'hui et aux questions que se posent parents et éducateurs. كما أن هذا الكتاب فهو في نفس الوقت يطمئن لأنه يحمل مجموعة من الإجابات التي تتكيف مع وضعيات ملموسة نجد فيها الأطفال اليوم طبعا، وكذلك يمكن أن يقدم إجابات لمجموعة من الأسئلة التي يطرحها الآباء وكذلك المربون. Maria Montessori apporte ici à la fois un nouveau regard sur le tout jeune enfant de 0 à 6 ans. فماريا مونتيسوري تقدم نظرة جديدة للطفل، خاصة الطفل الطفولة الصغرى من 0 إلى 6 سنوات، وكذلك تقدم une nouvelle voie، طريق جديد pour l'accompagner sur le chemin de sa croissance، طريق جديد من أجل مرافقة هذا الطفل في طريق نموه pendant cette période fondatrice. طبعا في هذه الفترة ما بين 0 و 6 سنوات، هذه الفترة التي تعتبر مؤسسة لمستقبل الطفل. Ce nouveau regard permet de découvrir en l'enfant cette étincelle de vie. إذن فهذه النظرة الجديدة، تصور الجديد للطفل، يسمح باكتشاف الطفل أو اكتشاف في الطفل شرارة الحياة، وكذلك ce potentiel humain، الإمكان الإنساني qui tente de se manifester de façon tout à fait spécifique، potentiel à partir duquel tout s'organise en l'enfant et à partir duquel se déploie son petit être. إذن الإمكان الذي طبعا ينبني عليه الطفل. Cette nouvelle voie de l'éducation cherche à libérer. إذن هذا الطريق الجديد للتربية أو التصور الجديد فهو يسعى إلى تحرير الطفل أو تحرير الإمكان الموجود داخل الطفل، بغية أن يتفتح هذا الطفل ويزدهر. Donc, à libérer en l'enfant ce potentiel afin qu'il s'épanouisse, à le libérer en enlevant les obstacles. نحرر الطفل من خلال تحييد مجموعة من العراقيل التي تواجه الطفل في طريقه. Et en lui offrant un milieu de vie dans lequel il puisse exercer ce qui est en train de naître en lui. ونوفر طبعا للطفل كل الظروف التي تساعده على تحقيق النمو الطبيعي له.
Voilà le mot important. إذا exercice qui est en train de naître en lui et découvrir ce dont il a besoin يعني يكتشف الطفل حاجاته. Voilà le mot important dans ce livre. يعني الكلمة المهمة في هذا الكتاب le besoin de l'enfant. حاجات الطفل أو الحاجيات الطفل. إذا le besoin de l'enfant, le besoin de la vie, حاجة إلى الحياة, le besoin de la croissance, حاجة إلى النمو. Montessori, Maria Montessori, comme tout médecin, طبعا هي كانت طبيبة, c'est bien que toute vie se développe à partir d'un germe. إذا كأي طبيب تعرف بأن كل حياة يعني تنطلق من أصل. Qu'elle nomme embryon spirituel. نوع من يعني الامبريون هو الجنين spirituel روحي pour l'homme. Elle sait aussi que le bon développement de ce germe يعني التطور هذا الأصل يعتمد يعني الأصل هو الطفل طبعا dépend certes de sa qualité propre mais aussi de ce qu'il aura absorbé de ce milieu qu'il accueille. إذن الطفل يتطور بناء على شخصيته هو وإمكانياته ولكن في نفس الوقت بناء على ما سوف يمتصه ويأخذه من الوسط الاجتماعي الذي يوجد فيه. Maria Montessori avance au début de ce siècle une idée qui ne cesse depuis de se préciser. فماريا مونتيسوري طورت فكرة في بداية القرن العشرين والتي بعد ذلك تطورت هذه الفكرة وهي أن الطفل l'enfant يحمل في داخله تصميم تطوره. يعني الطفل هو في داخله كطفل يحمل طبعا تصميم أو خطة إن صح التعبير التي تسمح له بتطوير نفسه. et nous pouvons إحنا ماذا سنفعل نحن فقط نساعده على تنظيم الحياة من حوله خلال هذه الفترة المهمة طبعا من حياته فترة الطفولة de sorte qu'il y trouve lui-même et y prenne ce dont il a besoin pour devenir un homme. إذن لكي يصبح هذا الطفل راشدا ورجلا فهذا الطفل يعني نوفر له بيئة تسمح له بالنمو وفق يعني إيقاعه إلى آخره. طبعا يصبح الطفل يعني أدولت يصبح يعني راشد بناء لوحده فهو يملك كل الإمكانات لكي يصبح راشدا. ليس يعني النظرة التقليدية أننا نحاول أن نصنع الراشد يعني الطفل نحاول أن نربيه وفق نمط معين ونصنع منه راشدا وفق نمط معين وإنما هنا التصور يختلف. إذا التصور هنا مختلف تماما هو أننا يعني فقط نوفر البيئة الملائمة للطفل ونجعله ينمو وفق يعني إيقاعه. إذا هذا الكتاب لونفون كتب سنة 1935 وأعيد نشره من طرف دار النشر ديكلي دو بروور et d'une actualité saisissante. فهو طبعا دائما يبقى كتاب مهم جدا كأنه يعني كتاب العصر يعني لأنه يتحدث عن قضية الطفل en s'appuyant sur des exemples pris dans les situations courantes. Il dresse يعني باعتماده على مجموعة من الأمثلة التي تؤخذ مأخوذة من وضعيات يعني شائعة وحقيقية. فهو il dresse un constat très actuel de ce que vit l'enfant en profondeur. إذن هو يتحدث عن مجموعة من الأشياء المتعلقة بالطفل كيف يعيش هذا الطفل face à ce qui constitue la trame ordinaire de sa vie. Tout ceci est écrit avec des mots. كل هذه الأشياء كتبت بكلمات بسيطة مفهومة بأسلوب بسيط. يعني ماريا مونتيسوري كتبت طبعا هذا الكتاب بأسلوب بسيط وواضح. C'est véritablement l'enfant et non une théorie abstraite. إذن فالكتاب يتحدث عن الطفل وليس عن نظرية مجردة عن نظرية وأفكار هلامية وإنما يتحدث عن أشياء حقيقية ملموسة qui apparaît tout au long de ces lignes. C'est l'enfant et non une méthode. C'est son comportement. إذن الطفل هو الذي يظهر في هذا الكتاب ليس فقط من طريقة أو منهجية وإنما سلوكه الحقيقي. Celui que tout un chacun peut observer dans le cours de sa propre vie.
l'éducation ne peut plus être considérée comme un système ni une technique. فالتربية لا يمكن اعتبارها عبارة عن منظومة أو تقنية فقط. Elle est en effet comme un geste. فهي التربية ليست فقط تقنية أو منظومة إلى آخره، وإنما هي عبارة عن جست أو عن يعني ما نقدمه للطفل، يعني عبارة عن شيء ما نقدمه للطفل qui permet يسمح للطفل à tout enfant d'accomplir la mission، يسمح له بإتمام المهمة، والمهمة طبعا هي مهمته في النمو celle qui lui est impartie. Le développement de son être. إذا المهمة ما هي المهمة؟ نموه كإنسان. Sa venue à la dimension adulte، يعني طبعا مجيئه إلى الحياة الراشد. إذا فالطفل هو يعرف طريقه، يعني يكفي أن نوفر له البيئة المناسبة لذلك. إذا ce livre est une force de proposition éducative. فهو هذا الكتاب يقدم مجموعة من المقترحات التربوية، مفتوح يعني ouvert هذا الكتاب، وإدونس وكثيفة، يعني مقترحات à partir de laquelle tout parent انطلاقا منها فكل أب مربي أستاذ peut mieux comprendre، يستطيع أن يفهم بطريقة أفضل ce qui se passe en l'enfant، ماذا يحدث بداخل الطفل أو للطفل، ومنه سيجد يعني دليل أو توجه طبعا في موقف ما يحصل له. Une attitude qui permet de mieux répondre aux quêtes de l'enfant. Il est comme une porte ouverte sur un chemin permettant de trouver des réponses toujours neuves. إذن هذا الكتاب هو عبارة عن باب مفتوح يسمح يعني على طريق معين يسمح بإيجاد أجوبة طبعا دائما مستجدة qui concilie la satisfaction des besoins de l'enfant et les incontournables contraintes du monde contemporain. إذن يجمع بين حاجيات الطفل كطفل وكذلك إكراهات العالم المعاصر، يعني العالم الذي يعيش فيه الطفل، يعني نجمع بين الإكراهات، كونه سيكون راشدا، سيتحمل مسؤولية إلى آخره، مجموعة من الأشياء ستصادف في الحياة. إذن هناك إكراهات، وكذلك أيضا حاجياته، إشباع الحاجيات، حاجيات الطفل. Ce monde et ses astreintes exigent que les hommes et les femmes se trouvent en pleine possession de leur humanité, c'est-à-dire qu'ils aient une personnalité suffisamment forte pour faire face aux bouleversements et adaptations constantes que la vie impose à l'homme. إذن فالإنسان طبعا أمام هذه الإكراهات الحياة إلى آخره، فهو يحتاج أن يعني يكون يمتلك إنسانيته أو ينمو بطريقة يعني طبيعية ما فيها إكراهات إلى آخره، لكي تكون لديه شخصية قوية لمجابهة كل يعني التقلبات والعراقيل التي تواجهه في حياته. Ce monde a également besoin d'hommes ouverts aux autres. فهذا العالم يحتاج إلى أناس منفتحين على الآخرين، sachant cheminer avec eux sans perdre leur âme. يستطيعون طبعا أن يتعاونوا مع الآخرين دون فقدان شخصيتهم. des hommes capables de conjuguer leurs efforts، يعني أناس قادرين على طبعا توحيد جهودهم pour avancer من أجل التقدم والتكيف مع كل التحولات، وكذلك capable d'initiative، قادرين على طرح مبادرات إلى آخره. Ce monde appelle aussi des hommes ayant acquis les outils nécessaires à la vie qu'il leur propose. Si on ne permet pas à ces qualités strictement humaines de se déployer dès le début de la vie، إذا لم نسمح لهذه الخصائص الإنسانية أن تظهر وتنمو منذ البداية الأولى للطفل، يعني في البداية الأولى للحياة الإنسانية، فالريسك de s'émousser et même dans certains cas de disparaître، يمكن أن تفقد هذه الخصائص. إذن يمكن أن يكون هناك نمو مشوه للطفل، ينمو بطريقة مشوهة. إذن سوف نقرأ أحد التعليقات. تعليق الأخت سحر سعيد تقول: ما أروعك أخي عزتين. شكرا أختي سحر، حقيقة من المهتمين بمونتيسوري كثيرا، وكيف لا، وهي من وصايا ديوي وراسل، ممكن رابط كتابها.
نعم، سوف أتقاسم الكتاب. هذا الكتاب باللغة الفرنسية طبعا، أنا أحاول أن أترجم مباشرة. سوف أتقاسم الرابط باللغة الفرنسية، ولست أدري هل يوجد طبعا هل توجد نسخة باللغة العربية أم لا. على كل أنا أقرأ باللغة الفرنسية وأحاول أن أترجم مضامينها. الآن ما زلت في المقدمة، بعد ذلك سوف أمر إلى الفصل الأول. إذن فين كنت؟ Alors, Montessori montre comment il est possible de mobiliser en l'enfant toutes ses qualités qui, dès les premières années de sa vie, résident en lui. إذن مونتيسوري تقول بأنه تحاول أن تبين كيف يمكننا أو كيف أن نعبئ في الطفل كل هذه الخصائص الإنسانية التي تظهر في البدايات الأولى، وهي موجودة فيه في الطفل. كل هذه الخصائص التي تحدثنا عنها قبل قليل، أن الإنسان يكون منفتح، يتكيف مع الواقع، مع إلى آخره، يكون لديه القدرة على المبادرة. كل هذه الأشياء هي موجودة في الطفل كطفل. Ce message est plein d'espérance. إذن رسالتها هي مليئة بالأمل، رسالة مونتيسوري. L'enfant, cet être neuf, apporte au monde la sève qui sans cesse le revigore. Il empêche l'écorce de s'épaissir. Il permet que l'humanité garde toujours ce regard neuf. Qui croit en la vie, il veut agir. إذن فالطفل يسمح للإنسانية دائما بأنها تحافظ على تلك النظرة الجديدة للحياة، وتؤمن بالحياة، وتتطلع إلى أنها يعني طبعا أجير، تتصرف، كل لديها القدرة على التصرف والتحرك. Ce regard et cette volonté، هذه النظرة وهذه الإرادة، le monde en a besoin plus que jamais. فالعالم محتاج إلى مثل هذه النظرة الجديدة ومثل هذه الإرادة إلى آخره، فالعالم يحتاجها. Ce livre est comme un appel adressé à nos sociétés afin qu'elles essayent de regarder l'enfant avec confiance. إذن هذا الكتاب هو نوع من الرسالة الموجهة إلى مجتمعاتنا لكي تحاول أن تنظر إلى الطفل بثقة afin aussi qu'elle se mobilise davantage pour aider les enfants à grandir dans le sens de leur humanité. أيضا لكي طبعا afin qu'elle se mobilise، لكي تتعبأ هذه المجتمعات الإنسانية لمساعدة الطفل على أن يكبر وفق اتجاهه الإنساني، يعني وفق الاتجاه الإنسانيته. يعني يكبر الطفل وفق الاتجاه الإنسانيته، يعني لا يكبر الطفل ضدا على طبيعته الطفولية والإنسانية. هذا هو المقصود. Il donne des indications qui peuvent guider notre geste. بيغاي مثلا، بيغاي disait، كان يقول بيغاي que tout ce que l'on fait، كل ما نفعله من أجل الطفل. هذا كلام لبيغاي، يقول tout ce que l'on fait on le fait pour l'enfant. كل ما نفعله من أجل الطفل. L'action de Montessori s'est centrée sur l'enfant. En vue de l'édification de son être nouveau, sa recherche fait partie du patrimoine de l'humanité. إذن أبحاث مونتيسوري كانت تتركز على الطفل طبعا، وأبحاثها حسب هذه المقدمة فهي تدخل ضمن نطاق التراث الإنساني. مقدمة من كتابة جين فرانسواز هوتان. Chapitre 1er، la question sociale de l'enfant. إذن المسألة الاجتماعية للطفل. Un mouvement social se développe depuis quelques années déjà en faveur de l'enfant, sans avoir été organisé ni dirigé par aucun initiateur. يعني هناك حراك اجتماعي فكري طبعا تطور منذ سنوات لصالح الطفل من دون أن يكون منظما أو مسيرا من جهة ما. المقصود هنا طبعا هو أن الإنسان بدأ يعني يصبح له إحساس نحو الطفولة أو الطفل، لأنه في وقت مضى ربما كان الطفل لا ينظر إليه كطفل. كنا يعني نعتبر الطفل كواحد من الناس، ولا ننظر إليه بأن كونه طفل وله شخصية إلى آخره.
كنا لا نهتم بالطفل وبحاجياته وبمجموعة من الأشياء. ربما حتى مثلا اللعب في بعض الثقافات كان يعتبر مضيعة للوقت وشيء يعني مذموم إلى آخره وكذا، يعني لا ينظر إليه كجزء لا يتجزأ من الطفل. وطبعا لم نكن نخصص أماكن لعب للأطفال وآتات خاص بالأطفال إلى آخره. لكن بعد أن أحس الإنسان بأهمية الطفل بدأ يهتم به يعني بدأ يخصص له الرعاية يعني اللازمة. Il a surgi comme une évolution naturelle dans une terre volcanique où s'allument ça et là des foyers épars. C'est ainsi que naissent les grands mouvements. Sans doute la science. طبعا هنا يقول بأن هذا الحراك الاجتماعي من أجل الطفل نشأ دون تنظيم ودون مبادرة، ولكن في نفس الوقت من دون شك أن العلم ساهم في نشأة يعني هذه النظرة للطفل أو التصور الجديد. On peut la considérer comme l'initiatrice du mouvement. On peut la considérer comme l'initiatrice du mouvement social de l'enfant. إذا يمكن اعتبار أن الممهد هو تطور العلم. L'hygiène a commencé par combattre la mortalité infantile. Elle a ensuite démontré que scolairement l'enfant était une victime du travail, un martyr méconnu, un condamné à vie en tant qu'enfant, puisque fini l'époque de l'école, l'état d'enfant est fini. Lui aussi. فطبعا الطفل كان يعاني. طبعا مسألة أنه كانت نسبة وفيات الأطفال مرتفعة. طبعا كذلك في المدرسة فيكتيم، كان يعني ضحية. إذن مجموعة من الأشياء. ليجيان سكولير لو ديكري مالورو، كان الطفل يعني في إطار المدرسة إلى آخره ككائن غير سعيد، تعيس إن صح التعبير. L'âme contractée, l'intelligence fatiguée, les épaules courbées, la poitrine rétrécie jusqu'à le prédisposer à la tuberculose. Ce n'est pas devant un travail d'ouvrier qu'on le met, mais devant sa condamnation. Donc, الطفل يعيش معاناة. Enfin, après 30 années d'études, بعد يعني 30 سنة من الدراسات، nous le considérons comme l'être humain oublié par la société. نعتبر الطفل كذلك الكائن المنسي من طرف المجتمع. Et plus encore par ceux-là même qu'il aime، حتى من طرف الناس الذين يحبونه، qui lui donnent et lui conservent la vie. طبعا المقصود هنا les parents، الوالدين. Qu'est-ce que l'enfant؟ ما معنى الطفل؟ هذا سؤال. C'est le dérangeur de l'adulte fatigué par des occupations toujours plus pressantes. إذا الطفل ما معنى الطفل؟ الطفل هو المزعج للراشد. الراشد طبعا المتعب، يعني بسبب كثرة الانشغالات التي تضغط عليه. Il n'y a pas de place pour l'enfant dans la maison de plus en plus réduite de la ville moderne où les familles s'entassent. طبعا الطفل في إطار الحياة المعاصرة وفي إطار المدن المعاصرة فليس لديه أماكن، يعني ليس لديه أماكن. طبعا نجد مثلا في المنزل ليس لديه أماكن للعب إلى آخره. فبما أن المنازل في المدن العصرية هي ضيقة إلى آخره، فالطفل لا تكون لديه أماكن. Il n'y a pas de place pour lui dans les rues. حتى في مثلا في الشوارع ليس لديه أماكن خاصة به، لأن السيارات كثيرة ثم الأرصفة مليئة بأناس يعني عليهم يعني ضغوطات، مضغوطين بالعمل إلى آخره. Les adultes n'ont pas le temps. الراشدون ليس لديهم وقت للاهتمام بالطفل. Quand la besogne est urgente, le père et la mère vont tous les deux au travail. الأب والأم يذهبون إلى العمل. Et quand il n'y a pas de travail، وعندما لا يشتغلان، la misère opprime l'enfant et l'entraîne avec les adultes. Mais même dans les conditions les meilleures، حتى في الظروف أحسن الظروف، فالطفل يعني تجده يوضع عند مربية مع شخص أجنبي، طبعا مربية أجنبية عنه. Et il ne lui est pas permis d'entrer dans la partie de la maison réservée à ceux qui lui ont donné la vie، كما أنه لا يسمح له بالدخول
في طبعا في الجزء المخصص للذين منحوا له الحياة يعني والديه. Il n'y a pas un refuge où l'enfant puisse sentir que son âme sera comprise. فلا يوجد واحد الملجأ، لا يوجد ملجأ للطفل يشعر فيه بأنه يعني يمكن فهمه. ou son activité pourra s'exercer أو ملجأ يمكن له من خلاله ممارسة نشاطه. Il faut qu'il reste tranquille. يجب على الطفل أن يسكت، يصمت. qu'il se taise، qu'il ne touche à rien. يجب عليه ألا يلمس أي شيء، لأن لا يوجد أي شيء يعني له. toute la propriété intangible de l'adulte. كل شيء يعني فهو ملك للراشد، ويعتبر طابو بالنسبة للطفل، لا يمكن له أن يلمسه ويقترب منه. Et où sont ses affaires à lui؟ إذن أين هي أشياء الطفل؟ لا توجد. Il y a seulement quelques dizaines d'années، هي هناك فقط يعني منذ 15 سنة تقريبا. il n'existait même pas de chaise pour l'enfant. في ذلك الوقت الكتاب كتب في سنة 1935. تقول ماريا مونتيسوري قبل 15 سنة لم تكن هناك حتى يعني كراسي بالنسبة للأطفال، كراسي يعني مخصصة للأطفال. de là cette fameuse، ومن هنا يعني نجد أنه طبعا يعني هناك جملة شهيرة تقال والتي لم يعد لها إلا معنى مجازي، وهي يعني je t'ai tenu sur mes genoux quand tu étais enfant. يعني كنت تجلس على ركبتي عندما كنت طفلا. يعني الأم في السابق عندما لم يكن للطفل كرسي خاص به كانت تجلسه على ركبتيها. Si l'enfant s'assied sur les meubles paternels il était grondé. إذن فالطفل عندما يجلس كان يجلس مثلا على الأثاث أو المخصص للكبار فهو يوبخ. يجلس على الأرض يوبخ. يجلس مثلا على يعني الدرج يوبخ، دائما موبخ. il fallait qu'un adulte dédaigne le prendre. إذن هنا يجب على يعني راشد يأخذه بين ركبتيه. فوالا دونك لا سيتوياسيون. إذن كان الطفل يعني مرتبطا بشكل كبير بالراشد، فهو ليس لديه ذات مستقلة. فوالا دونك لا سيتوياسيون دو لونفون كي في دون لومبيونس دو لادولت. إذن يعيش تحت رحمة الراشد. C'est un dérangeur qui cherche et ne trouve rien pour lui. إذن فالطفل هو مزعج يبحث ولكن لا يجد أي شيء يعني يخصه. qui entre mais qui est expulsé، يدخل ولكنه مطرود. sa position est comme celle d'un homme sans droit civique. فوضعية الطفل هي مثل شخص أو إنسان ليس لديه حقوق مدنية في دولة ما. et son ambiance propre، un extra-social، كأنه خارج المجتمع. que tout le monde peut traiter sans respect، كل شخص يمكن التعامل معه بدون احترام. يسبه، يضربه، يعاقبه. كل شخص يعني يعاقب الطفل ويضربه بدون احترام. فهنا يمارس الراشد على الطفل حق يعني يعتبر حق طبيعي. بما أنه راشد فله الحق أن يضرب الطفل وأن يقمعه. يعني المجتمع كان ينظر إلى الطفل بهذه النظرة. Le droit de l'adulte. L'adulte, par un phénomène psychique mystérieux, a oublié de préparer une ambiance pour son enfant. إذن فالراشد يعني نسي أن يحضر يعني بيئة خاصة بالطفل. Dans l'organisation sociale il a oublié son fils. في التنظيم الاجتماعي نسي الراشد الطفل ولده. Dans l'élaboration des lois successives il a laissé son propre héritier sans loi. طبعا في إطار إعداد القوانين إلى آخره فترك طفله من دون قوانين. par conséquent وبالتالي فخارج القانون. il l'a abandonné sans direction. un instinct de tyrannie. فترك الطفل هكذا لنزوات الاستبدادية التي توجد داخل كل راشد. Voilà ce qu'on peut dire sur l'enfant qui arrive apportant au monde des énergies. لاحظوا يعني ما يمكن أن يقال عن الطفل الذي عندما يأتي إلى العالم يحمل معه طاقة جديدة. Elle devrait pourtant être le souffle purificateur
qui de génération en génération chasse les gaz asphyxiants accumulés durant une vie humaine d'erreur. إذن فالطفل المفروض أنه عندما يأتي فهو يأتي ب يعني نفس جديد مطهر يمكن له أن يعالج أخطاء الراشدين. Mais brusquement, l'oubli vient d'apparaître. Il est perçu par cette société restée aveugle et insensible pendant des siècles, sans doute depuis l'origine de l'espèce humaine. L'hygiène est accourue comme on accourt à l'encontre d'un désastre, d'un cataclysme qui a déjà fait d'innombrables victimes. À la lutte contre la mortalité infantile dans la première année de l'enfance, les morts étaient si nombreux que l'on pouvait traiter ceux qui restaient de survivants comme des êtres ayant échappé à un carnage universel. إذن فهنا تحدث الكاتبة على كون أن كان هناك تطور فيما يخص طب الأطفال أدى إلى إنقاذ مجموعة من الأطفال وبالتالي محاربة يعني الموت المبكر للأطفال. لا مورتاليتي أو يعني نسبة الوفيات للأطفال يعني نقصت. يعني في زمن مضى كان الأطفال يموتون بكل سهولة من دون أن يهتم يعني من دون أن يهتم بهم الراشد. Quand l'hygiène eut pénétré dans le peuple et qu'elle fut diffusée en tant qu'élément vital, elle réussit à donner à la vie de l'enfant un aspect nouveau, cela depuis le début de ce XXe siècle. طبعا هذا حدث هذا الاهتمام بالطفل فيما يخص الرعاية الطبية وفيما يخص مجموعة من الأشياء بداية من القرن العشرين. Les écoles se sont transformées de telle façon que celles qui datent seulement d'une dizaine d'années semblent vieilles d'un siècle. Les principes d'éducation sont entrés dans une voie de douceur et de tolérance. aussi bien dans les familles. إذن هنا فمبادئ التربية دخلت في طريق جديد، طريق طبعا مختلف من التسامح إلى آخره، سواء في المدارس أو داخل الأسر. Mais en dehors des résultats acquis par le progrès scientifique, il y a et par des initiatives dictées par le sentiment. Beaucoup de réformateurs aujourd'hui، مجموعة من الإصلاحيين اليوم يأخذون بعين الاعتبار الطفل. مثلا يأخذونه بعين الاعتبار في بناء المدن dans la construction des villes. مثلا on fait des parcs pour les enfants، يقومون ببناء مثلا منتزهات للأطفال. كذلك في بناء les places يعني الساحات. on pense au terrain de jeu يعني أماكن لعب للأطفال. كذلك في تنظيم المسارح on pense au théâtre pour les enfants، مسرح الطفل. ثم كذلك نقوم بطباعة جرائد وكتب خاصة بالطفل إلى آخره. ننظم رحلات خاصة بالأطفال. et voilà que dans l'industrie les fabricants كذلك في الجانب الصناعي المنتجين والمصنعين يفكرون أيضا في الطفل فيصنعون للأطفال يعني آثاث خاص بهم de la vaisselle proportionnée، يصنعون لهم أدوات خاصة بهم إلى آخره. L'organisation consciente des classes s'étant enfin développée, on a cherché à organiser les enfants, à leur donner le sentiment de la discipline sociale et de la dignité qui en dérive pour l'individu, comme cela se produit dans certaines organisations telles que les Boy Scouts. مثلا les Boy Scouts يعني الكشافة، منظمات الكشفية إلى آخره. et les républiques d'enfants. Les réformateurs politiques et révolutionnaires de notre époque s'emparent de l'enfant pour en faire l'instrument. كذلك فتقول مريم مونتيسوري بأن المصلحين السياسيين والثوريين إلى آخره في عصرها يستعملون الطفل كوسيلة لمشاريعهم لتحقيق أهدافهم. partout tant pour le bien que pour le mal. في أي مكان سواء من أجل أهداف نبيلة أو لا، dans le but سواء من أجل مساعدة الطفل أو يعني استعماله كأداة. فالطفل أصبح حاضرا بقوة، أصبح حاضرا في كل مكان. il naît en tant qu'individu social. إذن أصبح يولد كفرد في المجتمع له شخصية خاصة. il est fort، il entre partout. ce n'est plus seulement un membre de la famille، ce n'est plus l'enfant qui dans ses vêtements de fête se promenait en donnant la main à papa. لم يعد ذلك الطفل فقط هو فرد من الأسرة أو فقط يعني دائما يعني يتبع الأب منتبه وكذا إلى آخره. ليس لا ينبغي عليه أن
يقوم بتوسيخ ثيابه، لا، وإنما الطفل أصبح له شخصية. L'enfant est une personnalité qui a envahi le monde social. إذن اجتاح العالم الاجتماعي كشخصية مستقلة. Alors, tout ce mouvement autour de lui prend sa signification. Comme je le disais plus haut, il n'est ni provoqué ni dirigé par des initiateurs. Aucune organisation ne le coordonne. Et cela prouve bien que l'heure de l'enfant, طبعا كما بيّنت مونتيسوري بأن هذه التطورات لم تقم بها منظمة معينة أو فرد أو إلى آخره، وإنما جاءت كتطورات طبيعية للمجتمع، وبالتالي يمكن القول بأن ساعة الطفل قد دقت. Il se pose donc dans toute sa puissance une question sociale considérable. وهنا نطرح سؤال اجتماعي معتبر، وهو مسألة الطفل أو المسألة الاجتماعية للطفل. La question sociale de l'enfant. Il faut se rendre compte de la portée d'un mouvement social en faveur de l'enfant. Il a une importance immense pour la société, pour la civilisation et pour l'humanité entière. إذن فهذا التوجه أو الحراك الاجتماعي أو التوجه الاجتماعي لصالح الطفل فهو له أهمية كبرى بالنسبة للمجتمع، بالنسبة للحضارة الإنسانية، طبعا بالنسبة للإنسانية جمعاء وللحضارة الإنسانية. Toutes les œuvres éparses qui se sont créées sans lien entre elles sont bien l'indice qu'elles n'ont pas une importance constructive. Elles sont seulement la preuve qu'une poussée réelle et universelle est en route, qui représente une grande réforme sociale tout autour de nous. إذن طبعا كما تقول الكاتبة، كل الأعمال المنجزة والأشياء التي حدثت بالنسبة للطفل أو لصالح الطفل فهي حدثت ولم يكن بينها تنسيق، وإنما حدثت، وبالتالي فهناك يعني نوع من التغيير لصالح الطفل. Oui, cette réforme est grande. Elle annonce des temps nouveaux. فهذا الإصلاح يعني كبير، أو هذا التغيير كبير بالنسبة للطفل، فهو يعلن عن بروز عصر جديد، une ère nouvelle de la civilisation، يعني توجه أو عصر جديد للحضارة الإنسانية. Nous sommes les derniers survivants d'une époque maintenant révolue dans laquelle les hommes ne s'occupaient que de se conduire, de construire une ambiance commode et facile pour eux-mêmes. إذن تقول ماريا مونتيسوري نحن كأننا يعني آخر الأحياء بالنسبة لعصر كان الراشد يهتم فقط بنفسه إلى آخره، إنما الآن عصر الطفل. Nous sommes maintenant au seuil d'une autre époque, celle dans laquelle il faudra travailler pour deux humanités. إذن نحن الآن حسب ماريا مونتيسوري في عصر آخر، وهو يجب الاشتغال على يعني إنسانيتين، من جهة إنسانية الراشد وإنسانية الطفل. نشتغل على الراشد يعني من جهة والطفل من جهة أخرى. L'humanité de l'adulte et l'humanité de l'enfant, et nous allons vers une civilisation qui aura deux ambiances sociales à préparer. إذن طبعا حضارة يجب عليها أن تشتغل دائما على توجهين، إعداد يعني عالمين مختلفين، عالم الطفل وعالم يعني عالم الراشد. مثلا هذا الأمر الآن حاصل في الواقع، لأنه الآن يعني إذا فكرنا قليلا سنجد أنه هناك ملاعب خاصة بالأطفال، ملاعب خاصة بالكبار، مدارس خاصة بالأطفال وشكل المقاعد إلى آخره، مدارس خاصة بالكبار، مثلا مجلات للطفل، مجلات للكبار، مثلا برامج تلفزية للطفل، برامج تلفزية للكبار، مثلا حتى في الأكلات السريعة مثل ماكدونالد نجد أنه أكلات خاصة بالأطفال. فإذا في كل المجالات تجد أن الطفل له عالمه الخاص، يعني في كل المجالات تجد أنه هناك شيء خاص بالطفل. La question sociale de l'enfant, le travail qui nous attend n'est pas l'organisation froide et extérieure de mouvements sociaux déjà organisés. Il ne s'agit pas de fournir une coordination aux diverses prévoyances sociales publiques y prévues en faveur des enfants pour les organiser ensemble. Nous serions alors des adultes s'organisant pour aider un objet extérieur, l'enfant. إذن يقول ماريا مونتيسوري دورنا ليس هو فقط إعداد يعني البيئة للطفل كأنه أوبجي، كأنه شيء خارجي عنا، لا،
ليس هذا هو الرهان، وإنما المسألة الاجتماعية للطفل تدخل أو تتسلل bien au contraire مع جذورها طبعا في الحياة الداخلية. Elle se répand sur nous، فهي تنعكس علينا كراشدين. pour secouer notre conscience، فهي طبعا تحاول أن تخاطب أو تزعزع يعني وعينا. pour nous rénover، لتجددنا نحن أيضا. l'enfant n'est pas un être étranger، إذن الطفل ليس هو كائن غريب أو يعني que l'adulte peut nous considérer que de l'extérieur، ليس كائن غريب ننظر إليه من خارج نظرة خارجية بأدوات يعني موضوعية أو معايير موضوعية. العكس من ذلك، فالطفل هو جزء، إذن فالطفل هو الجزء الأهم من حياة الراشد. l'enfant est la partie la plus importante de la vie de l'adulte. Il est le constructeur de l'adulte، فهو الطفل طبعا هو الذي يبني الراشد، لأن الطفل هو الراشد للمستقبل. le bien ou le mal de l'homme mûr a des liens étroits dépendants d'étroite dépendance avec la vie de l'enfant. إذن حتى المسائل المتعلقة ب يعني كيف سيعيش هذا الإنسان سواء يعني جيد أو غير جيد، فهذه الأشياء لها علاقة بكيف كانت حياته عندما كان طفلا. C'est sur l'enfant que tomberont et se sculpteront toutes nos erreurs. Et c'est lui qui en portera les fruits indélébiles. إذن طبعا كل الأشياء التي سوف يعني نزرعها في الطفل أو سوف نمنحها للطفل سوف تنعكس عليه فيما بعد. إذا ارتكبنا أخطاء في معاملتنا للطفل قد يكبر هذا الطفل مشوها. nous serons morts، يعني نحن سنكون ميتين. mais nos enfants subiront، يعني وبالتالي الأطفال إذا كانت هناك أخطاء فالأطفال هم الذين سيتحملون نتائج يعني عدم إحساننا للطفل عندما كان صغيرا، لأن سنشوه يعني شخصيتهم. le cycle est continu، on ne peut pas le rendre. toucher à l'enfant c'est toucher au point le plus sensible dans tout qui a des racines. فأننا يعني نلمس الطفل أو عندما يعني نلمس الطفل أو نلمس مسألة الطفل فإننا طبعا نلمس المسألة أو الشيء الأكثر حساسية dans tout qui a des racines dans le passé le plus lointain. طبعا لأن qui se dirige vers l'infini de l'avenir، لأننا الطفل له ماضي وأيضا مستقبل. toucher à l'enfant c'est toucher au point délicat et vital où tout peut encore se décider. كذلك عندما نلمس الطفل أو نتحدث عن الطفل فإننا طبعا نتحدث عن النقطة التي يمكن من خلالها تقرير أو تغيير يعني بعض الأشياء. où tout peut encore se rénover، يمكننا أن نجدد من خلال الطفل طبعا. où tout est ardent de vie، où sont enfermés les secrets de l'âme. parce que c'est là que s'élabore la création de l'homme. لأن الطفل هو تعبير عن أو يعني هو الذي طبعا يمكنه أن يبدع ويجدد. إذن فعند أحسن التعامل مع الطفل يمكننا أن نغير ونجدد الحياة طبعا. travailler consciemment pour l'enfant est aller jusqu'au bout dans l'attention prodigieuse de le sauver équivaudrait à conquérir le secret de l'humanité. إذن فالطفل هو طبعا كأنه يحمل أسرار الإنسانية. confure conquis déjà tant de secrets de la nation extérieure. la question sociale de l'enfant، فالمسألة الاجتماعية للطفل est comme une petite plante neuve qui sort à peine de la surface. هو الطفل مثل نبتة صغيرة تخرج إلى الوجود تظهر على السطح qui nous attire par sa fraîcheur. mais طبعا هي نبتة صغيرة، ولكن si nous voulons cueillir cette petite plante، إذا أردنا قطف هذه النبتة nous lui découvrons de dures racines، سوف نكتشف أن لها جذور قوية، جذور التي لا يمكن قلعها. il nous faut creuser، يجب علينا نحفر الأرض. إذا creuser aller toujours plus profondément، نحفر يعني بعمق pour apercevoir لنكتشف بأن هذه الجذور
s'enfonce dans toutes les directions موجودة في كل الاتجاهات يعني labyrinthe كمتاهة. Celui qui serait capable de tirer cette plante aurait à remuer toute la terre. Ces racines طبعا هذه الجذور sont le symbole هي رمز يعني للاوعي في تاريخ الإنسانية. Il faut remuer des choses statiques restées dans l'esprit de l'homme et qui l'ont rendu incapable de comprendre l'enfant. إذن يجب تحريك مجموعة من الأشياء الموجودة في عقل الإنسان الراشد ومحاولة أن يعني تغيير نظرته للطفل لكي يفهم الطفل. L'impressionnante cécité de l'adulte, son insensibilité envers ses fils. يعني هذا الجمود في الإحساس الموجود عند الراشد يجب تحريكه لكي يشعر بالطفل هذا الإنسان الراشد. Les fruits de sa propre vie ont certainement des racines profondes qui se sont étendues à travers les générations. طبعا هذا الأمر الموجود في هذا الأدولت فهو ناتج عن ما تلقاه طبعا يعني في مراحل كثيرة جدا. يعني هناك جذور عميقة لهذه الثقافة. الأدولت كي أم لونفون الأدولت الرشيد يحب الطفل ولكن في نفس الوقت يحتقره بدون وعي. provoque chez lui une souffrance secrète فهو يؤدي إلى معاناة الطفل. Qui est le miroir de nos erreurs. Un avertissement pour notre comportement. Tout cela révèle un conflit universel. Un conflit universel resté inconscient entre adulte et enfant. La question sociale de l'enfant إذا المسألة الاجتماعية للطفل nous fait pénétrer dans les lois de la formation de l'homme et nous aide. إذن فالمسألة الاجتماعية للطفل فهي تدخلنا في قوانين تشكل الإنسان وتساعدنا على بناء وعي جديد et par conséquent ومنه à donner une nouvelle orientation إعطاء اتجاه جديد لحياتنا الاجتماعية. إذن فماريا مونتيسوري من خلال هذا الفصل بعنوان المسألة الاجتماعية للطفل تحاول أن تبدع وتجدد في المسألة التربوية للطفل على اعتبار أنها هي التي ستقود التغيير الاجتماعي كأنها تدعونا إلى طبعا تغيير في المسألة التربوية للطفل والتعامل مع الطفل حتى ينشأ جيل جديد ومجتمع جديد وبالتالي يكون هناك تغيير حقيقي انطلاقا من تغيير طريقتنا في التعامل مع الطفل. إذن إلى هنا نصل إلى نهاية هذه الحلقة وهذا البث المباشر. نلتقي في الحلقة المقبلة مع فصل جديد. الفصل الجديد بعنوان لو نوفو ني المولود الجديد. إذن في الفصل القادم سأتناول هذا المولود الجديد وبعد ذلك ربما إذا أتيحت الفرصة قد أتناول فصل آخر. على كل السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.